अकलमंद बेवकूफ क्या नादान दाना कुस अचाव अत हदीस पाकस में दुनिया मे दाना सो ये बोर डिग्री कर हासिल बोर मालदार बनो करोड़पति इमस को दाना चुन कह रब फरमान कि ना मे नीश बदल मे नीश बदल मे नीश दान कुरान पाक फरमो दोजखी दोजखस मे दजन दजन तल तार पे तार यह तय तम आजन तम क्या वन وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسوقا لأصحاب السعير قرآن پاک آكاك آية كريم حق تقوز كيا بس يقيني چاس كمي كميش يم دو يقيني تم دو مقلن سيري غم تو پریشنی زندگی بدلی كيا ایمان گو الگ کلمہ پڑھن گو الگ مگر سہ یقین کیفیت کیا یس انسانس گھنڈت تھے سہ الگ سہ اتھ مثال اک پرمک آخر زمان کن مسلمان گھس ایمان کمزور کیا کلمس کر انکار کی سہ گو آسما کم بدبخت اللہ تعالیٰ دین نجات خدا صب چھ خدا صب تیت احمد دس وار پر ایمان گھس کمزور یل کمزور گھس تمیک اثر پی زندگی پہ کت پہ حلال و حرامس پہ عمل صالحن پہ گو ایمان چھس مگر کمزور انسان چھ آسان یہ طاقتور کمزور یہ طاقتور گر تک کمزور کر طاقتور کر کمزور چھ ہڑ کھست کھین مجھے کریں تھپ کیا کریں اڑ زیادہ کمزور گھن تم تھوڑ تلن تھپ کر بہ گوس اکس کارخان ولس کمس یہ ہاون پروردگار کور الیک سلیکٹ مس کارخان کیا بند دون پاوری نا کیا یہ نبر کن کرسی پہ بہت مت پاور ام سات اس پاور ہن تم گوس ام سات پاور نت کر دیکھ دون مس پاور دون پاور مگر وولٹیج کم کیا یہ تر سارے فکر سائنسی دور چھنا المان یزید و ینقص امام بخاری رحمت عنوان قائم کران اے مسلمان اتا ایمان سے ہور بن گھن کیا گھن کم زیادہ گھن یزید زیادہ گھن مضبوط گھن ینقص کم گھن بہرحال دون وولٹیج کم کیا تم ون کہ مش لان ٹھٹ موٹر تین اہن حظ آ لان ٹھٹ موٹر گم خراب موٹر گوت مستر گوت گار کی ون نا تم کیا ون وولٹیج کم باقی ساری چیز باقی ون پیارن وولٹیج یل ہو مے چل کارخان امس زن ہری وولٹیج شین رتن کچن ورس امس چلیا امس گھن نقصان آ تور تھی فکر کیا کہ آخر زمانس مجھے آن کلمہ ولیم اور وولٹیج آسا کم کیا یل وولٹیج کم آن کارخان چھ چلان کہین گو وولٹیج کم بانگ بوزن بس گھر دن نظر تہ دن بیا دلگنڈ وولٹیج کم یہ ہکان امس تھوت تلت یہ وولٹیج کم آن ماہر رمضانس مز یہ وولٹیج کم آن دفتر مز یہ وولٹیج کم آن باغس مز کت مز پان چھس گاس گتل تو لن بی سن پان چھ مکائے ڈار تو پھٹ رہے بیس مکائے وٹ ژونٹ پانس خبر کر تو پھٹ وولن بیس ژونٹ سا تنخواہ ڈوڑ لچھ کتا چھس توتہ نین پانچ ساس گھر کس ان وولٹیج کم کیا دوستو وولٹیج کم کارخانہ بیٹھ گیا یل ایمان وولٹیج کم آس قسم خدا سن یہ تو خالی رہے گا اس لیے فرمو کہ آخر زمان چھ علامت من کیا